معبوز مدینی تربا دا زمارمان دے خکول پیغمبرا خکول پیغمبر حلت نبی آخر زمان دے خکول پیغمبرا معبوز مدینی تربا دا زمارمان دے خکول پیغمبرا کل پیغمبر حلت نبی آخر زمان دے کل پیغمبرا زی جدائی کی رباش پاورزی جڑی گما بومیزی مالکا مدینہ پسی کھڑی گما زی جدائی کی رباش پاورزی جڑی گما بومیزی مالکا مدینہ پسی کڑی گما پشک د جانان پوخ کلون زمگریوان دیخ کل پیغمبرا کل پیغمبر حلت نبی آخر زمان دے کل پیغمبرا معبوز مدینی تربا دا زمارمان دے کل پیغمبرا کل پیغمبر حلت نبی آخر زمان دے کل پیغمبرا بومیز یوزلی ربا تا تمیدا سوال دے پزڑ میں غٹر ماندشنی روزی خیستا وصال دے بومیز یوزلی ربا تا تمیدا سوال دے پزڑ میں غٹر ماندشنی روزی خیستا وصال دے بومیز یوزلی مدینہ کی می جانان دے کل پیغمبرا کل پیغمبر حلت نبی آخر زمان دے کل پیغمبرا معبوز مدینی تربا دا زمارمان دے کل پیغمبرا کل پیغمبر حلت نبی آخر زمان دے کل پیغمبرا اے نسیمات چیزی پاکی مدینی تا ویسا سویلی زما دیارخ کل روزی تا اے نسیمات چیزی پاکی مدینی تا ویسا سویلی زما دیارخ کل روزی تا وایا پری سلام حلت کی خکل گل خوبان دے خکل پیغمبرا خکل پیغمبر حلت نبی آخر زمان دے خکل پیغمبرا معبوز مدینی تربا دا زمارمان دے خکل پیغمبرا کل پیغمبر حلت نبی آخر زمان دے کل پیغمبرا زڑمی مصطفیٰ تا پسی ہر وقت جڑی گی پتما دا دیدنستا دا ہجران پور سوزی گی زڑمی مصطفیٰ تا پسی ہر وقت جڑی گی پتما دا دیدنستا دا ہجران پور سوزی گی زما حیات دزڑنا خبر حغا پاک سبحان دے خکل پیغمبرا خکل پیغمبر حلت نبی آخر زمان دے خکل پیغمبرا معبوز مدینی تربا دا زمارمان دے خکل پیغمبرا کل پیغمبر حلت نبی آخر زمان دیکھ کل پیغمبر مدینہ کلام دپارا
فرمائش کون کے رور برادر محترم مولانا حافظ جہان بادشاہ سے او آواز دے دا قاری اسرار احمد قاسمی او کلام دے برادر محترم جناب حیات مسافر سے.